Tamam student. In van Mago Zakaria is a singer. Zakaria is a singer. He is Kurdish. He sings Kurdish songs. He writes songs and he plays the keyboards. His hair is black and his eyes are brown. He lives in Sweden. Ama bijin. Persiara bari. Is he Kurdish? Ama mago tawadim. Perche persiara. Is who are the speaker pishaw is who are be answer our jawab yes or no. Is he Kurdish? هل أو يكرده الفيرب قوتي يكرده قوتي هي is كردش تي الفيرب بيجي yes yes تيكو معاك كتشك تشيجي و he is yes و of subject he is yes he is مين أبد does he play the violin does he play the violin هل أو الكمانة ده violin يعني كمانة no نا قلت البردان نذكر عندي أقول كيبورد هذا بس نقول الكمانة no و subject وي هي و برسيارة بشكرية بدأس كرية ما بيجي no he doesn't no he doesn't no و subject هي و ما برسيارة بدأس كرية ما does البردان بس ما عدم no ما بيجي doesn't whatever what color is his hair what color رنگه his hair يعني پرچاوی what color چه رنگ پرچاوی what color is his hair تبجي his hair his هرجع his hair is black his hair is black Question number 4 what color are his eyes الفيرجو is his hair الفيرب برشاقب تنيا بس what color are his eyes چه رنگی جواب دیا تبجي his eyes هاتيش برده جواب چگی his eyes of subject باعتبار his eyes are بر یک بیتر جواب are چلون his eyes جواب دیا چلونن are brown الجورن full stop أمين does he live in Sweden أريد تبرشار كهيبة لازم برشار does بكن does he live in Sweden هل أود عايش في سويدن الفيرب ده he lives in Sweden راسته وسامي بجن yes و subject يا هي yes he does yes he does شو ما does عنج بر برسيارب does كي يمي بين yes he و does clear وان لازمه هون وسا زان بن هون وان زان تشلو جوابا برسيارات مادام إيزو آر مادام إيزو آر برسيار كر شب إيزو آر برسيار كر اب آنسر دي يسونو شب اب does به مثلا أوادي تر بيجي أفجي بدس كيه أوجي بيجي ونويا شب دس جيبهم نوز بيجي ونويا أفادي وات كريا وات برسات اشتات كا مثلا بيجي شلوه يعني تش أمين في لازمه هون قن زانبن وخو بحل مين ده المال الفير read about ليلى فريقي write a paragraph about her أمي paragraph يعني فقرة أو برجع أو فقرة من سر وقت بينيس نفسها به بس أف زكريا إيميل بوينير بو أف ليلى فريقي أمي إن ليلى فريقي نافيويا چه شغله ويا سينجر أو شي ستران بيجا كدور كاد بيجي أشملت يا كردشا كرديا چد كدور كد كردي بيجا كردش songs چد نويسي write songs دور كاد نويسي الشدة plays the guitar الجيتار ده برجاوي چلو هير أجورا أيس جاويد چلون جورن lives in Sweden تعيشي أما إن نفسها به الفرشيكن كرتيز فان بدمتا أس بيجم فان معلومات أس بدمتا هفان وز بيجم باراجراف أجسر ليلى فريقي رب النبيسان تي ليلى فريقي كيا نفسها به تشيكي ليلى فريقي چه شغلی که و ناوی لیلا فریقی نویسه یک ابتنیم ببینن ایس
ليلى فريقي is a singer حف ما تشكر is a singer ستران بيجا أفشو أف معلومة ما فول ستوب كده بيشا جدي ليلى فريقي فكرنا ام دي شعب من نحو جم ليلى فريقي دين داين اما جدي لويفا بروناون او جهنافي داين مي بجدي لويفا تشا يكابتني امي بجن شي امي كابيتال نويسن البيشي شي يكابتني is açım ladya she is Kurdish she is Kurdish او كردة امي فول ستوب داين امش بيجي خلاص چتكا سترانيت كردي بيجي امي ديسا بروناون ضميري داين she sings she sings يعني بيجي ما اس چما عمل verbi فاكر بس she sings لازم ام اس تالي بكن she sings Kurdish songs سترانيت كردي بيجي امي فول ستوب اگر بداين اما ان معلوماتي چيا شغلكي ديت كان استرانا نويسن من نويسن شي افغان چون فول ستوب داني مي كابيتال لتر سيلفر نويسن بيشاوي او لازم بيتا مازنا بنويسن شي رايتس چه شغلي ديت كان نويس استرانا شي رايتس songs وشغلكي ديت كا الجيتار دي امي بانت بيك فاكن فان she writes songs and writes songs stranad nvise and she disa she and she plays الفيرب هنا plays ما اسم تالي وقت شما شو subject she بيم اسم تالي وقت كن ال present simple she plays and she plays the guitar او الجيتار ده فول ستوب چی دیترت که چی دیتر بانه پرچاوی اگورا مثلا آدم کچکا مالفر البازا کریا مت گو his hair is black क्या मतलब बस अब कुरका के ही वो मत गो his बस अब शी में بجن hair وفهم كده hair يعني پرچاوي hair अब hair यावे او hair अब پرچاوي hair is چه is brown hair is brown ant أمي فان ant نيفا هر دو قاعدة hair أفرجي جريد يعني ربط أديجي أو ربطيني بيقوا hair is brown and hair ايس جاب قالك ان يك بيترمي بين ار كنا بين ايس ام بين هير ايس ار او جيت قورن براون او فول ستوب تشي ديما lives او سويدن ام بين بروناون ليلى فريقي شيا بين شي lives چما اسمها بيفا كه subject شيا in Sweden. She lives in Sweden. Full stop. أبا خلاص. ويخو بحلمينا نفسانا فيك ويجا كرتر ديل نافا كم زكريا آنيش ديل ملفر نفسي زكريا وسينجر ووته زكريا نفسي بروناون وهي وكافي وكم آني ليلى فريقي نفسي ليلى فريقي is a singer ستران بيجاك is و a singer يا كابتنيا is a singer full stop بیشتر راستی لازم کاپیتال لتر بنویسی کردش نویسم ببین she is کردش فول استوب دیسا پروناون وردی ناو تقابلیم ناو نویسون دورادیم پروناون هکا کیوی she sings کردش songs she sings کردش songs استرانیت کردید بیه فول استوب she writes songs and she and مدة جملة and بيغ وكرن نحو جان نقطة بنين دوران بجن she plays the guitar ما هردوب and بيغ وكرن چه جملة چه خاكي نيزي كيغو she writes songs and she plays the guitar أو نويسة دوركا و الجيتار ده فول ستوب hair is brown hair أبيوية بس أب hair يعني معناه برجة أو بورا أو ججة hair is brown and her eyes are brown
Javed we Porawe براونا الجورة and here is R الفير ماغو is إجبر برجاقة بتنية بس الفير is R جافك بيترمى plural R براون she بس معايا lives وسويدن معيشتها أو جياناوي السويدة مبين she lives in Sweden طبعا هردو كاوكم قوتيوا عنج لازم هون زانبين احتمالا تقلق درجة جوان سربان بين شوارا تمام وان زانبين حتى درسەکە دی لیڤیانمە بمین و هەچیش وە پرسیارێک تشتەکە بی وەکەم گوتیەوە هەچیش وە کۆدی خۆ داخل نەکرد غایب تێ حەسابکردن هەچێڤان ڕۆژا بیژمە وەزی ناوێت وە الگروپدا ئەزێ بیژم ئەوێت کە داخلت بن و ئێت کە داخل نابنجی ئەزێ ئێت داخل بن بیژمەوە ئێت کە داخل نەبنش خۆ بەردوڕاوێ زان بنکینە لازم هونوان کۆدێت خوا ال بەرنامجێ ئیوانەدە گۆگەلدا لی بدن و هەچیش وە ئەوێ خۆش بیرا کردبێجی کۆدی خوا سبا وەرنە مەدرسێ ببن کۆدێت خوا دەهۆم متابعە دەرسێت خۆ بگن لەسەر واتساپ و لەسەر ئیوانەش وش بیران نەکەن ئەس ڕابط داتین الگروپدا غێر تلیا خۆ ڕابط بدەوێت چەسە تەمام دەمێ دۆ بمین